قال الشيخ صالح الفوزان في كتابه الخطب المنبرية تصميم مجلد 184 185 جلد. طيب طبعا عندي شارات متو أسرع الدليمان ما نفسه إلى بكت أو الناس ما نفسه وإما ينبغي التنبيه عليه ما كثر تداوله بين الشباب المتدينين من أشرطة مسجل عليها الأناشيد بأصوات جماعية يسمونها الأناشيد الإسلامية، وهي نوع من الأغاني. نعم الشيخ صالح الفوزان منالو في كتاب الخطب المنبرية مما ينبغي التنبيه عليه بس ليسوتن ما نقاقات تجري كهون نقولش يمدبال تنبه سيهون تنبيه نبه ينبه تنبيها متعدنا سوتن ما نقاقات تنبه كهون لراسه من قادم ما نقاقات سوتن تجري كهون يمدبال ما كثر تداوله بين الشباب በወጣቶች መካከል በሰፊው የሚሰራጭ የሆነው ነገር ተዳውል ብሎ ማለት በሰፊው የሚሰራጭ አንዱ ካንዱ የሚቀባበለው ማለት ነው። ተዳውል ማለት የሚሰራጭ አንዱ ካንዱ የሚቀባበለው የሆነው በين الشباب የወጣቶች መካከል المتدينين متدين የሆኑ ወደ እስላም ወደ ሱና የተመለሱ የሆኑ የድን ባለቤት የሆኑ ማለት ነው። በእነሱ መካከል የተሰራጨ አንዱ ካንዱ የተቀባበለ ያለው የበዛው ነገር ይሄን ለወጣቱ ለህዝቡ ማንቃት ተገቢ ነው። من أشرطة የተለያዩ ካሴቶች ማለት ያ ተዳውል የሚያደርጉት አንዱ ካንዱ የሚቀባበለው የሚሰራጨው በወጣቱ መካከል من أشرطة ካሴቶችን ይመስል مسجل የተቀዱ የሆኑ ማለት ነው። عليها በእነሱ ላይ በካሴቶቹ በተቀዱት ካሴቶች ላይ አናሺዶች ያሉ ሲሆኑ بأصوات በተለያዩ ድምጾች جماعية በሆኑ ድምጾች ማለት ነው። صوت واحد ባንድ ማለት ነው። ባንድ 3 4 5 6 ከዛም በላይ ሊሆን ይችላል። ባንድ ነሽዳውን ይገለግሉታል ማለት بصوت بأصوات جماعية አንድ ሰው ብቻ ሳይሆን ብዙ ነው ማለት ነው። يسمونها የሚሰይሟት ሲሆኑ الأناشيد الإسلامية እስላማዊ የሆኑ አናሺዶች ብለው የሰየሙት ሲሆኑ ይላል። وهي الأناشيد الإسلامية የምትባለው ወጣቱ እየተቀባበለ ያለ ወጣቱ መካከል በሰፊ የሚሰራጭ የሆነው الأناشيد الإسلامية የሚባለው وهي نوع من الأغاني የሙዚቃ አይነት ነው። የሙዚቃ የዘፈን አይነት ነው። وربما تكون بأصوات فاتنة ሊሆን ይችላል። بأصوات فاتنة ሰዎችን የሚፈትን በሆነ ድምጾች የሚፈትኑ በሆኑ ድምጾች ማለት ነው። ربما تكون بأصوات فاتنة ሰዎችን አደጋ ላይ የሚጥል ድምጽ ሊሆን ይችላል። ربما تكون አንዳንድ ሰው ያረክሳል ያን የሰሙም ያረክሳል ውስጣቸው በጣም እንትናል በቃ ውስጣቸው በጣም ቅጭን ሱብሃንአላህ ውስጡ ትርትር አድርጎ ይገባል ማለት ያዳመጠው ማለት ነው። እንባው ይመጣል አይኑ በውሃ ይሞላል ፈተና ላይ ይጥላል። ربما تكون بأصوات ساكنة وتباع يشطالو في معارض التسجيلات اياكم وتباع في معارض التسجيلات ማለት የተቀዱ የሆኑ ካሴቶች የሚሸጡባቸው መደብ አለ። ማዕሪድ ብሎ ማለት ማዕረድ ይባላል። ማዕረድ ለምሳሌ መኪና ምናምን የሚሸጥበት በብዛት የሚቀርበት አረቦች ማዕረድ ይሉታል። ጀምዑ ደግሞ ማዕሪድ ይባላል። ምን ይባላል ማለት አካባቢያ ነው ሱካር መስሎኝ ትልቅ መኪና እኮ ባሱ ምኑ በቃ ተሳቢው ሁሉ ሀብታሞች በብዛት አይታላና በብዛት ሱብሃንአላህ ረጅም በጣም ሳሐይ ይላል። ያ ሁሉ መኪና ይጋንድ ሰው ነው። ያ ገበያ ቦታ ነው። ግን የገበያ ቦታ ደግሞ አስዋጭ ይላል ብቻ ያንን ማዕረድ ይላል። أسرائيل على كل حال النمي تسجيلاتዎች የተቀደሉ ካሴቶች የሚሸጡባቸው መደብ ነገር አለ የተመደበ እዛ ላይ ይሽጣል ማለት ነው። مع أشرطة تسجيل القرآن الكريم كقرآن كريم كتجبر القرآن
ከተቀዳው የተቀዳበት የሆነ ካሴት አለ ያም ሲሸጥ አብረው ነኝም ጎርበጎን ይሸጣሉ والمحاضرات الدينية نعم لا معرض معارض አሁን معرض من العام تقبلوا አሁን ማቅረቢያ ነው የሆነ ነገር የምታቀርብበት ማለት ነው يعني ይሄው معرض ማለት የተፈልገውን አሁን عرض ማለት በአረብኛ ምን ማለት ማቅረብ ማለት ከዛ የተሰለ መደብ አለው መደብ እዛ መደብ አለው ይመደብለታል እዛ ላይ ከቁርአን ካሴት ሲሸጥና والمحاضرات الدينية ديناوي يكونوا محاضرات ሲሸጡ አብሮ ተሰልፎ ይሸጣል የአናሺድ الإسلامية يبالو ካሴቶች ማለት ነው وتسمية هذه الأناشيد إنني أناشيدوش مطرات وتسمية هذه الأناشيد إنني أناشيدوش مطرات نعم إذ أنها أناشيد إسلامية إسلامي هون أناشيدوش ناتشبلو مطرات تسمية خاطئة يتساسات هون السيامين أيوة الأناشيد الإسلامية بلو إسلامي هون أناشيدوش بلو مسيم تسمية خاطئة يتساسات هون السيامين لأن الإسلام دينات الإسلام لم يشرع لنا الأناشيد أناشيدنا الدنجاجلين ديناتنا يوقعتهم من الزفنوش ديناتنا يوقعتهم لأن الإسلام لم يشرع لنا الأناشيد وإنما شرع لنا لأن الإسلام يدنجاجلين ذكر الله سبحانه وتعالى المستوى وتلاوة القرآن من باب النو وتعلم العلم النافع تقامي هون نكت ممار النو ديناتنا يدنجاجلين أما الأناشيد أما أنني بيتموت أناشيدوش فهي يفضلنا هنا الكلام أناشيد سبان أناشيد مرتلقوا أمر اليوم لجونا ناس بقى يعني يوم قد سنقروا منشد بلون منشد طيب منشدات شنينا لا بركي يوم منشدات سن الدسكاسيات سموالي لا الدسكاسيات هذا رجمان الدس بدعات سموالي الدس بدعات ويم الدس خوسة تام تكون አዲስ ድሪቶ እንደዛ ይባላል ዲናችን ያወጣል ከሶፊያ የተወሰደ ሙህደት ነው ዲናችን የማያውቀው ማለት طيب اما الاناشيد فهي من دين الصوفيه المبتدعه ايوه አሁን የሌሎች ዑለማዎች ምን ያለው الشيخ صالح الفوزان ብቻ ሳይሆን الشيخ ابن عثيمين الشيخ حمود التويجري الشيخ الألباني الشيخ يحيى احمد يحيى النجمي ان لما الله سبحانه وتعالى نجي علماء النشيد المتولى كتمان كفلك التوكل اما الاناشيد اي نعم ያለበት ሰው እየሰማን ነው حتى ሶላት ላይ እየበጠበጣቸው ነው ሶላት ላይ መስጊዶች اما الاناشيد اناشيدوች فهي አዳም አስምርባት ደግመ ደጋግ فهي ምንድነው كرد بلاته من دين الصوفية من المبتدعات آياته مبتدعة يقولوا صوفية وش دين أمنتنا وك أنجي يا أهل السنة والجماعة أمن غيرنا بدل ما هذا جس لا لقام أصلا بس مثلا بس بدل أما الأناشيد فهي من دين الصوفية المبتدعة دمو بدين تناله أصله أغاني بالنجار ما نجمره عباد العجل ويفن أملاكوت بنسامر الجزيرة برو ويفن أملاكوت الناس نتيجمر موسيقى أغاني نجمر الناس المبتدعة نعم لا تغير لا شيء أنهم ملتوي لا أبدا لا لا أما الأناشيد فهي ساقو أناشيد من دين الصوفية الصوفيات من أسنونه المبتدعات مبتدعة يهونوا صوفيات ابنة صوفيات صفة النبي الذين نزا صوفيات اتخذوا دينهم ديناتهم يهونوا لهوا ولعيبا لا ذاقات شواطا إن قلب أدرقوا يهونوا ديناتهم قلبنا مننا شواطا صوفيات ينسوا دينهم من الأناشيد مثل في الثلاثة أيوة
እንደው ማዳን ደስ ይላል ሰው ስልኩ ሲጠራ ራሱ ደስ ይላል በቃ ዝም ይላል በቃ ትንሽ ይጥራ እያለ ኦኬ እንኳን ነው እርካታ ስለሚዘማ ማለት ያሐፍዛል ከዛ በኋላ አብሮ ይላል ሐፍዞ ማለት ስልኩ ሲጠራ እንትን ሲል እሱ አብሮ በሐፍዞ ይጠቀማል ይገለገላል ማለት ነው ይሄው የኔ የሱፊያዎችን ዲን ነው እየተዋወቁበት ያለው نعم الذين اتخذوا دينهم لهوا ولعبا واتخاذ الأناشيد كما الكتب أناشيد المال من الدين يدين أكلات الجماعات فيه تشبه بالنصارى ككريستيان سجارة من مثل المال واتخاذ الأناشيد أناشيد المال من الدين يدين أكلات الجماعات فيه بوسطه تشبه من مثل اللبس بالنصارى ككريستيان سجارة من مثل اللبس الذين نزاك كريستيانوች جعلوا ያደረጉ የሆኑ دينهم እምነታቸውን بالترانيم መዝሙር ማለት الجماعية በጋራ የሆነ ተራኒም ታጋለህ ለሌሊት አዛይ ያደርጉ ነው አይደል አሲል አንድ ላይ ሆኖ ማለት ነው ይሄ በቃ ከነሱ የተቀዳ ተሸቦ ነው ከነሱ ማለት አናሽድ واتخاذ الأناشيد من الدين فيه تشبه بالنصارى الذين جعلوا دينهم بالترانيم الجماعية والنغمات المطربة سوتن يميازلوا يهونوا ድምጾች ማለት ነው እምነታቸው ይሄ ነው ሙጥሪባ ማለት ይንቀሳቀስ ግማሽ ወደ ፊት ግማሽ ወደ ኋላ ግማሽ ወደ ቀኝ ግማሽ ወደ ግራ ሲፈልግ ወደ ሰማይ ይዘላል መሬት ይወርዳል ሲፈልግ የሚወርድ ማለት ይሄ ምን ይባላል النغمات المطربة سبحان الله ዘፈን አይታችኋል በቃ خلاص ይዘላል ቆይ ከሰከሰዋል በቃ ምንም ልክ ኢብኑ ቀይም ረሂመሁላህ ተዓላ እንደሚል ይሄ غنى የሚባል ነገር ዘፈን የሚባል ነገር ሱብሃንአላህ አንድ ልብ ውስጥ ከገባ ይላል ሙተደይን የሆነ ሰው ራሱ ይበላሻል ሱብሃንአላህ ሀያ ሲያደርግ የነበረ ሰው خلاص ያን ካንተን ካል ተረስ እንደገና አዲብ ያለው ሰው ሰዎች ዘፈኑ ካየ ተነስ ይቀለቀላል ይገባል ፉከራም ከሆነ ምን የሚለው አለው ይላል እንደው ነው አይታችሁ ከወደ ሰርግ ላይ ምንም በቃ አዲብ ያለው ሰው አለ ይነሳል በቃ ማለት ነው በዛ ደግሞ አንዱ ልክ ብሎ አለው ይላል ዘፈኑ እንደዛ ነው ልብ ላይ ከገባ ንፍቅናን ያበቅላል ልብ ላይ ንፍቅናን ያበቅላል ወንዲቱ ኒፋቅ ከማ ወንዲቱ ማኡ አልበቅላ በቅል በቀይ ቡቃያን ዝናብ ውሃ እንደሚያበቅል ሁሉ ሙዚቃ ልብ ላይ ዘፈን ልብ ላይ ንፍቅናን ያበቅላል ዘፈን የሰይጣን ወህይ ቁርአን የአላህ ወህይ ሁለቱ አንድ ልብ ላይ ሊሄዱ ይችላሉ ነው ረሂመሁላህ ሁለቱ አንድ ልብ ላይ ሊሄዱ አይችሉም ወይ ዘፈን ወይ የአላህ ወህይ ቁርአን እንጂ ማለት ሁለቱ አንድ ላይ ሊሄዱ ይችላሉ طيب فالواجب الحذر والو እንግዲህ ሼክ ሷሊህ ፈውዛኒ ኹጥባ ያደረጉት ነው ለህዝቡ ኹጥባ ሚንበር ላይ ወጥቶ ኹጥባ ያደረጉት ነው ማለት ኹጥባ ሚንበርያ ኹጥባ ያደረጉት ነው የተወሰደ ነው فالواجب الحذر ግዴታ የሚሆነው መጠንቀቅ ነው من هذه الاناشيد ከነኚህ ግጥሞች ምክንያቱም ከሱፍያ ዲን የተወሰዱ ናቸው كذلك ከነሷራዎች ጋር መመሳሰል ነው ዋጅቡ ከነኚህ ግጥሞች መጠንቀቅ ነው ومنع بيعها مشيت المكلكل عندك تشت ما تو يشت كوره حرام ነገር እየበላህ ነው ያለው ማለት ምንኝ አትሽት ومنع بيعها وتداولها ومنع تداولها ወጣቱ በሰዎች መካከል እንዳይሰራጩ መሰራጨታቸውን መከልከል ማገድ ምንድነው واجب فالواجب الحذر من هذه الاناشيد فالواجب منع بيعها فالواجب منع من تداولها بين الناس በሰዎች መካከል እንዳይሰራጭ መከልከል ግዴታ ነው علاوة ويم علاوة إضافة وزيادة تجمع ما علاوة على ما تشتمل عليه هذه الأناشيد من تهيج الفتنة بالحماس المتهور والتحريش بين المسلمين علاوة إضافة تجمع كما تجمرات جماعة ما تكون على ما تشتمل يمتكفوا عليه مسؤولي هذه الأناشيد من يقدمون من تهيج الفتنة فتنة مكثفنا ما قطعا ما نساسة لها فتنة يكسكس سبحان الله بتلاقي إخوانوش باللي بيش تلاقي يتزفقوا إخوانوش محاضرة أيتاك شكونا قنال مجمّر يا مجمّركم جدا فنجد يا يتكلم أني ولا متابعين منها أي كلمة ها
አይተናል በምን ግን እነሱ ራሱ ድራማ እያደረጉ عجيب من تهيج الفتنة فتنة ነው ማነሳሳት ማጨቃጨል አለበት بالحماس በተለያዩ ወኔዎች ሐማስ ማለት ወኔ ማለት ነው المتهور متهور በረወር ግድለሽነት ያጠቃውና እየተቆጣጠረው የሆነ ማለት ነው متهور የሆነ ግድለሽነት ማለትም ምንድነው የሆነ በሳል የሆነ አስተሳሰብ የሌለበት متهور تهور الشخص يبالغ أقدم على أمر اندفع بدون مبالاة وبدون تصور للعاقبة إليه يعني النجر مجرشون فسقان يقول هتهجنا جذبله متجابتنا متزفقبت نجر من يبالغ يهم تركون أنت متهور تبالغ الحماس متهور هنا ما تجد ليش النتيجة القول نجروسن يلا جنازة يلا استوى عليه وده هنا وني مالتنا توشن بمقص ፊትናን የሚያነሳሳም ጉዳይ ነው ይሄ አናሽድ የሚባለው ነገር ማለት ያአላህ አላህ አክበር ወይ ሲሰማው ዛሬ ስለሆነ ጦር ምናምን ነገር ስለ ሱሐባዎች ሞት ምሳሌ ሲያነሳ ይነሳል ማለት ነው ከወዲህ ያለው ጉዳዩን ያቀጣጥለዋልና ማለት ምናሉ علاوة على ما قد تشتمل عليه هذه الأناشيد من تهيج الفتنة بالحماس المتهور متهور ما تدلش الناس يعتقوا يهونا ويبدأ يقولون يلا جنازة يهونا وني شدة مالا حماس شدة شجاعة مالا جاكن الناس يتقبل مالا والتحريش تنكسا مال التحريش مالا بين المسلمين ومسلم مكاكل إفساد مسلمون مكاكلوا عدقات بيستر بكلة الدرج ما أدرك የሚረጭና የሚያሰራጭ የሆነ ጉዳይ ነው አናሽድ የሚባለው ያለው ገለጽ ማለት ነው وقد يستدل من يروج هذه الاناشيد من اناشيدዎች የሚያቀጣጥሉ የሆኑ ሰዎች በርግጥ እንደ መረጃ ያቀርባሉ وقد يستدل من يروج هذه الاناشيد من اناشيدዎች የሚያቀጣጥልና የሚያራግብ የሆኑ ሰው መረጃ ያቀርባሉ بان النبي صلى الله عليه وسلم كانت تنشد عنده الاشعار يتموت እሳቸው ጋር يقدم عن النبرم ويقولوا هم الرجال كبشلالا بأن النبي صلى الله عليه وسلم كانت تنشد عنده الأشعار ويستمع إليها ملكنه يدمت عن النبرم ويكرها كذام يرغب بكم نبرا أيك أو منبرا بلو هم الرجال يكرم لك والجواب عن ذلك لازم السؤال أن الأشعار قدمت التي قدمت كانت ينبروا تنشد يقدموا ينبروا عند رسول الله صلى الله عليه وسلم ملك النبرا ليست أيضا التي تنشد يقدموا أيضا بأصوات جماعية بالدم የሚገጠሙ አይደሉም على شكل اغاني በዘፈን መልኩ ማለት ነው አሁን እኮ እንደው ያ ረሱላህ ምናምን ስለምሰማ ነው እንጂ አንዳንድ ሚዲያ ላይ የምንሰማቸው ጎንደር ላይ ያሉ ክርስቲያን ሴቶች የሚዘፍኑት በነዛ ድምጽ ነው ማለት ነው ጎንደር ስለይ ቦታ ላይ አይደል ሰምታችሁ ቆይ ድምጽ መቀበል የአስዋት ጀማዕያ على شكل اغاني በዘፈን መልኩ በዘፈን ካለ መልኩ ነው عليه الصلاه والسلام ጋር ይገጥም የነበረው كذلك ولا تسمى السيم اناشيد اسلاميه تقول ما يسمى وانما هي اشعار عربيه يبال شعر الاشعار እንጂ اناشيد ይባል ነገር የለውም اناشيد اسلاميه አይደለም اشعار عربيه عرباዊ የሆኑ ግጥሞች በዝመተ የሚገለጹ ማለት ተሽተሚሉ ينقفوا ሲሆኑ على الحكم يتلايو ጥበቦችን حكمة الحكم يتلايو ጥበቦችን ያዘሉ ይሆኑ والامثال يتلايو امثالዎች ምሳሌዎችን ያዘሉ ሲሆኑ ማለት ይተላዩ امثالዎችን ያዘሉ ይሆኑ حكمዎችን ያዘሉ ይሆኑ ግጥሞች ነበር የሚገጠሙ ووصف الشجاعة جግነትን በተመለከተ የሚገልጹ والكرم ቸርነትን የሚገልጹ የሆኑ ግጥሞች ነበር የሚገጠሙ وكان الصحابة ነበሩ ينشدونها افرادا በግለሰብ ደረጃ ነበር ብቻ አንድ ብቻውን ያን ይገለገላል ሌሎች ያዳምጣሉ ማለት وكان الصحابة ينشدونها افرادا لاجل ما فيها من هذه المعاني اوسطوا يتلاقوا معنى وسلال من وصل الشجاعة وصل الكرم امثال حكم سلازلوا نعم عند سو بيكون يناجرال يلوش يدمل ማለት ነው ويشدون بعض الاشعار كثير بيكونوا يجرجلال وقت العمل سرات يسروا ማለት سرات يسروا المتعب ادكامي يሆነን سرات يسروا كالبناء ግንባታ ማለት ነው የሆነ ግንባታ ነገር ይሰሩ አድካሚ ነው ሲሸከሙ ምንስሩ ያን ግጥም ይገጥማሉ አንዱ ይገጥማል ሌሎች ያዳመጡ ስራቸው ይሰራሉ ማለት ነው አሁን ደግሞ
سرعتهم جمبا يجنبونه ولا أما تعرف بالتالي لم يقبلوا هون يقبلوا كيزوا الإنجام مؤثر كلبي برق الله يوم محاضرة مجمرة على يترجع يقول الله والسيري جزء سيقازو في الليل اللي سيقازو في السفرين من قال الله سيقازو نعم وني اللي نراسو لا يدك ما تشو يقرقل نبرة عندك فيدل هذا يهي ملكتان على إباحة هذا النوع يهينت يتفكر مهونه من الإنشاد كجتم ماله يو جتم ماله كتامالنا يو جتم سبال جتم كتب على كلهم جتم شيء ولا لا جتم شيء لم يقول نملو جتم سبال كو جتم ممزنيا من أمن نجار جمرة كذا نسر اليوم يصير على يبي تكون نجار يجد مشامولين لبس طيب والسير في السفر في الليل في السفر فيدل هذا على إباحة هذا النوع من الإنشاد في مثل هذه الحالات خاصة يودي هذا النجار عد خامي هو نسرع كسروا لريس من قال لا يستبوازوا بذلك يتجدب نبرا لا على أن يتخذ فنًا وما تدرجوا ميال أن أيضا اللي يتفلقوا من فنون التربية والدعوة لدعوة لتربية وتآصل لجوتين كتكت لما صدق سوت متكماتو كونوا مكان يتلاقوا فنوش من البر فن مريم مويا تدرجو ميا سايون صحابوች የሚገለገሉት እንደ ያለው ቦታ ላይ ነበር ማለት لا على اجد تتفنن من فنون التربيه والدعوه نعم كما هو الواقع الان አሁን እንደምናየው አይደለም ጉዳዩ حيث يلقى الطلاب አሁን ባለንበት ዘመን ማለት ነው ተማሪዎች تلقيق درجه ላይ ይነገራቸዋል ማለት ነው هذه الاناشيد حيث يلقى الطلاب هذه الاناشيد እነኚህን ግጥሞች ይነገራል ማለት ተማሪዎች ይነገራቸዋል ويقال عنها كذام درسوا يبالال أناشيد إسلامية أو أناشيد دينية عندها لا سيام يستفاد شوالمان ده تمارين هم يتذكرون هذا ما تمتبين ثلاثة بتاع وهذا يدمالهم ابتداع في الدين أدلي أدد بدعة مفترنا وماماتنا ابتداع في الدين بدلي فترة مفترنا وهو من دين الصوفية المبتدعة إذا قالت الفارق شوية الله عنده مبتدع على باب المنبر لا أنا كده ترى دينكم مذكر إذا لا يكون دين مذكر فهي من دين الصوفية المبتدعين لا دين كون ديننا لهم لنا مش المبتدع أيوة صفتنا موصوفا ما يتعلق مطابقة قلتنا لا أنا شد أدركم في البرزة لا تقارب على نعم لم تبيعه معنى لسه يجوز وهذا ابتداع في الدين وهو من دين الصوفية المبتدعة فهم الذين نزلوا عرف عنهم بالتوقع هنا اتخاذ الأناشد أناشد يسمى دينا ده وهي منظومة مثل مستبدلة يعني عندما استكاء يعني مستبدلة المنظومة يوجد تجمعك الصوفية ذكر مثل ها أنا اللي يتوهم الكلام نبي قبويا سبحان الله نبي قبويا وهو من دين الصوفية المبتدعة فهم الذين عرف عنهم اتخاذ الأناشيد دينا ما لا يفرد علي عند جسم جمروت بالجيته أتى من جسم النبي عليه الصلاة والسلام مولته تجاه يعني دمو أنتنا جسمون يعني بكل لك وسمتو كتك إيمان يتفرو كتكاشاك ولا جاجات وجهك إلى نبي عليه الصلاة والسلام والله الزلال قد منه هذا الكتاب ولا نعمة الله ممكن يكون أنت أنا بالله كان جاجات وجهك جاجات جاجات وجهك حرام برودا يتحول سبحان طيب الله فالواجب التنبه لهذه الدسائس لأنني الكراوات دسائس ما الكراوات لأنني الكراوات تنبه ما درك ينن المنقات واجبات إنه إيه تيرانو دين لما فرارت متانوالو ومنع بيع هذه الأناشيد فالواجب التنبه لنا فالواجب منع بيع هذه الأشرطة إنني كاتبة المشت مكلكل جدتها له إيه إن دايشت مكلكل مشت هاي دلم إن دايشت مكلكل هذا
طيب لأن الشر شرا شوفوا نقر يبدأ يجمرال يسيرا قلال هنا يجمرال ثم يتطور كذا تطور يرجال مالتنا ويكثر يبدل إذا لم يبادر سويت كالتشاكلوا بإزالته بما توجد عند حدوثه شر سكسر يعني شر قلال هنا يجمروا وداون قرار جلت سما تاسوغدو كفنا نعم تطور يدرغال يادغال يدين اكل هنا ቁጭ ይላል እግሩን ይዘረጋል ከዛ በኋላ ነታለው በተለ አንተን ያነሳል ባለቤቱ ማለት አንተን ይጠራርጋል ማለት ለምን ዲን ተደርጎ ስለሚያዝ ማለት በዚህ አለቀይታቸው ማለት وسئل فضيلة الشيخ محمد ابن صالح العثيمين عن الأناشد إلى أناشد تديكوا وهذا نفس السؤال والجواب قطعوا إياكم ملس سؤال هل يجوز للرجال الإنشاد الإسلامي لو ندوش فكر لنا الإنشاد الإسلامي إسلامي هونو أناشد لو ندوش يفكر لنا علاج هل يجوز للرجال الإنشاد الإسلامي وهل يجوز مع الإنشاد كإنشاد قارا كقطم قارا كزفن قارا الضرب بالدف دبي ممتاز يفكر لهم لوندوش دبي الممتاز يفكر لنا لوندوش فقال وهل يجوز مع الإنشاد الضرب بالدف لب دف دبي مالك دبي ممتاز كقطم قارا يفكر لنا وهل الإنشاد إنشاد نشيدا متكم جائز فكر هذا في غير الأعياد كعيد الشكرنا والأفراح كسدوش أفراح ما سدوش معنا صوت مدة تثبت أفراح وترسل كذلنا كأعياد كعيد الشوكي إنشاد متكم يفكر هذا صوت يتكلم صوت عندنا لوندوش الإنشاد الإسلامي فكر هذا ولتنيا هذه إنشاد قال دبي ممتاز فكر هذا صوت تنيا في غير الأعياد في غير الأفراح كسرقنا كعيدوش وجه إنشاد المتقم جائز نقول فكرة الجواب الإنشاد الإسلامي يوصوش إسلامي يوصوش بدو سلة الرسمان الإنشاد الإسلامي يبالو إسلامي يقولوا نشد يبالو إنشاد مبتدع أدت مدينة لا يتفتر بدعا من الشيخ من الشيخ محمد صالح العثيمين رحمه الله تعالى إنشاد مبتدع يشبه يمثلال ما ابتدعته الصوفية أدت يفتروا الفترة يمثلال أيها الإنشاد الإسلامي إنشاد مبتدع يشبه ما ابتدعته الصوفية أدت يفتروا هنا بيان خزالة تمساسين نسالوان ولهذا لازم تبال ينبغي يقبال العدول من الزنبل عنه أرسلته إلى مواعيد القرآن والسنة ولقرآن وللسنة موعظة وجه تبساطس من ملس تقبلوان اللهم لا ترين مرضى إلا أن يكون بهولم في مواطن الحرب والله ليستعان به لسوش يبدي لا توالنا على الإقدام وليفيت قفته اندقبوا يا درجات توالنا من والجهاد جهاد الله يقول في سبيل الله تعالى فاللهم قال لك تاقبوا يعني زي اللي قال اهو عيدنا افرح لا يسايهول ما قال نبات منه في جهاد اياته في مواطن الحرب اللي يستعين بها على الاقدام والجهاد في سبيل الله تعالى فهذا حسميه طرمات قفافات شوالنا ولذا الجهاد اللي قفافات يدرق هذا النمار واذا اجتمع معه دف دقمو كتاكلبت له كان يهونال أبعد عن الصواب كصواب التلوتام يراك أي يهونال نقلا من كتاب فتاوى الشيخ محمد العثيمين جمع أشرف عبد المقصود ذي كتابات لي مملكة يتلال انت رسول الله ها أشعار يبال نعم جل إنشاد زبالم والإسلام ما استجهات انتو إنشاد زبالم تجري لون عون عبد الله كمرت مكناتهم شيخو مدنا اللهم إلا أن يكون في مواطن الحرب سلومدنا إيه إنشاد عشان لفظون يهم يقوموا بديو شيخ صالح فوزان دايرهم إنشاد إسلامي بالغير أشعار عربية نوي بالون الشعر نوي إنشاد يبالغ يلمنا إسلام أيام تجمع إنشاد يبالغ راسه قال من راسه نعم يقدم سؤال الفاشل
شيخو قدم لنا استدلال يدرجال وقد يستدل من يروج هذه الأناشيد بأن النبي صلى الله عليه وسلم كانت تنشد عنده الأشعار ويستمع إليها ويقرها، والجواب أن الأشعار التي كانت تنشد عند الرسول ليست تنشد بأصوات جمعية ولا تسمى لهم أناشيد إسلامية، وإنما هي أشعار عربية